خبر شامل کرتے ہیں بلوچستان کے شہر خاران سے۔ ہمارے نمائندہ سلمان بلوچ سے۔ گزشتہ دنوں خاران شہر میں ہونے والے طوفانی بارشوں اور سیلابی ریلوں سے ہزاروں گھر منہدم ہو گئے، جس سے کئی خاندان شدید گرمی میں آسمان تلے زندگی گزارنے پر مجبور۔ اس سلسلے میں محلہ یاسین گز اور کلاگانی محلہ میں متاثرین نے سیلاب کے اگلے دن سے محلے میں امداد کے منتظر کیمپ لگا دیے ہیں۔ متاثرین کا کہنا ہے، انتظامیہ کی طرف سے تین خاندانوں پر مشتمل گھرانوں کو ایک خیمہ دیا ہے اور کچھ دنوں کا راشن دیا، جو ہمارے خاندان میں افراد کی بڑھتی ہوئی تعداد کے پیش نظر ناکافی ہے، جبکہ راشن اور ٹینٹ ویسے ہی ناکافی اور پائیدار حل نہیں۔ اس لیے حکومت ہمارے گھروں اور دیواروں کو بنانے اور مرمت کرنے میں کردار ادا کر کے ہماری مالی معاونت کرے۔ جو امدادی رقم متاثرین کے لیے آئے، ان کو شفاف طریقے سے متاثرین میں تقسیم کیا جائے۔ اس سلسلے میں سابق تحصیل صدر بی این پی خاران حاجی اصغر ملنگ زئی اور متاثرین نے نمائندہ گدروشیا پوائنٹ سے گفتگو کرتے ہوئے کہا۔ اکثر و بیشتر تمام گس کپتگ انت، لیکن ہمے بچوکیں کہ است انت صاحب گس کہ است انت، ہمیشانی کہ است انت مرمت ءِ خاطرا یا دیوالانی خاطرا یک جوانیں پیکیجے پریشان اعلان بہ بی۔ اے شیلگ محلہ ءِ تمام سنگت انت، اسٹوڈنٹ انت، غریب انت، ایشانی سرا توجہ دئیگ بی، ایشانی یک برگ مہ بیت۔ اے آخری وقت انت، اے آخری وقت ءِ تا کہ است انت اے گوں ایشان ساتھ دئیگ بہ بیت۔ شہ ڈپٹی کمشنر اور کمشنر صاحبہ ہما ریکویسٹ کنن کہ ایشانی حق ایشانی جندے دستا دئیگ بہ بیت، نہ کہ کمیٹی شکلا گرگ بیت، نہ کہ من بہ بین یا دگرے بہ بین، نہ۔ ہر کہ متاثرین انت، آئی گسا روگ بہ بیت، یا چیک صورت دئیگ بیت یا دگہ چیزے صورت دئیگ بیت، گوں آئی تعاون بہ بیت۔ اما پرزور مطالبہ کنن کہ ایشانی تعاون خاطرا سرکار کہ است انت جلد سے جلد قدم زوریت تاکہ ایشانی مسئلہ حل بہ بیت۔ کہ ما ہر ادارہ، این جی اوز، دگہ ہیلتھ بہ بی، ہیلتھ بہ بی، و آئی ما سیوا کناں کہ بیت دم مئے ملیریا خاطرہ اے نالی مالی ہم پچ انت کہ مئے کنارا انت۔ و باقی ہر چیز ادارے است، ہما ریکویسٹ کناں کہ یاسین گزے دا متاثر زیادہ ہیں، آ بیانت دنا و مئے خیالداری اب کناں و اما یک سائیڈی آیاں و اما نشتگ انت کیمپ ءِ سرا و سرا ما احتجاج کرتا، لیکن احتجاج ہمے صورت ءَ وتی ختم کو۔ باقی نشتگ انت اما کیمپ ءَ پہ اے برادری ءِ خاطرا اگر 30 40 گس ءِ لگ بھگ انت دا کپتگ انت و ما ایشانی خاطرا تعاون ءِ خاطرا انتظار انت۔ ہمے جندے کمیٹی ءِ مردم انت، شمیشان پو بوت یک یا دو گو تبزور انت۔ ہما پد گوشی کہ ہر گس ہما لسٹ ءِ مطابق ہمے لسٹان ہما مطلب ترجیح دیگ بیت کہ ہر متاثرین گس ہما گس ءِ تا آئی فنڈز ریلیف آئی رس انت بخدمتی اور خاران ءِ تا زبردستیں اور طوفانی گوات بوتگاں اور خاران ءِ تا تقریباً 1000 چہ زیادہ گس متاثر بوتگاں۔ شما گندگا ہو کہ چہ مکلان کور ءِ تا کافی گس کپتگ انت، تباہ انت گسا۔ اور دومی گپ ایش انت، ہرچی مخلوق است انت کہ اے ٹیم ءِ تا کھلے آسمان نشتگ انت اور حکومت ءِ منتظر انت۔ ما شہ حکومت ءَ مطالبہ کناں کہ ایشانی ہرچی کہ مطالبات انت، ایشانا پورا کن اور ایشانا گس بدنت اور ایشانا خوراک بدنت۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں۔